الرحمن الرحيم الف لام ميم تلك آيات الكتاب الحكيم هدى ورحمة للمحسنين الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون. مکی صورت کے دلائل عقلیوں نو دی صورت کے تو توحید درے والا دلائل ذکر کئی عقلی نقلی وحی نو صورت تکمیل لما سبق رے بعضی صورتوں کے مضمون ذکر چی نو بل صورت لتوضیح راری لکا آل عمران پس سبق رے نو اور بعضی صورتوں کے مضمون ذکر چی نو تکمیل لفائے راری لکا صورت نساء کے شرک فی تصرف ذکر ہو نو تکمیلی تو صورت مائدہ والا حکم دارنگ بائی صورتوں نے لیت تائید راری آراف کی توحید ذکرو نو در مسئلے در مضبوطیار پارا جہاد انفال ہو تو بیر آر نو صورتوں نے سیقت صور تکمیلن و تکمیمن و تائیدن و توضیحن در قرآن طریقین داری کہ صورتوں نے چلائی نو مکی صورت لا یا تکمیل کئی یا توضیح کئی پدا پد شبے یا تائید کئی تو مضمون سائی نداریں گے دا صورت لت تکمیل ولت تائید اور دی صورت کے تو نفری دلیل کے دلقمان قول پیش کئی اگا حکیم دی دنیا دا آیا سنا دی کتاب دی با حکمت حکیم لفظ دلائل عقلیہ ہدایت اور رحمت ہے دفار دا موحدین ہو آ کسان کے بعد پابندی نموز اور کئی زکات در پا گئی نموز پابندی اور زر صاف صورت میں کیرے جو کہ پس صاف پاکنا ام پر دوسم دے پر نجود کے ایو در شم دے پر ترتیب اور دے یہ پاکرت یقین قرآن کرا کرا دا مقاصد ارباز زر زر ہوئی آیات الکتاب الحکیم صداقت قرآن ہدایت اور رحمت اور سر پزمن کی صداقت پیغمبر را گئے اور ہم بالآخرت ہم یوکنون ایمان بالآخرت دا کسان پیدایتی کہ ضرب نہ دے ادوری کامیاب او زجر اور کئی منکرین دید ری اصول اللہ بعض دخل کو ناسوں دی کہ فخر کئی فخر کئی برباد خبری لا والحدیث آ خبرہ کہ ضرب تش خوشحالی گی اور اللہ پہ خوشحالی گی لہا یلہو مانا غفلت راضی او ذرہ دل بہلانا اردو خان ہوئی ذرہ مشغول ہو یعنی ذرہ مشغول کر او مراد دزین آلات تغینا مفسرین آلات تغینا آسو دی کہ اخلی لاول حدیث سامان دسرود علاقہ چیزین ہوئی تیوی رارا تیوی سرار سامان دسرود کرنا لے ذلہ ان سبیلے انجام بے دائی کہ خطاب ایدہ اللہ دلارنا پارا زور کر ڈنگا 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 ادفاع لانت پہ ری برکت تکو رو چتی پارا دیر پارا اخلی اخلی لاول عزیز سامان دا سرود کہ خطاب شید اللہ دیننا آوائی غستر بیر جواز بغیر علم بیر دلیل شریف ذکا آلات دا غناء رستر حرام دی چه دیل اخری تی غناء بکوم سرود بکوم ندا حرام دی بغیر دا پوئی نا پوئی نرے آوائی غستر یو حدیث بخاری کی رازی چه یوک شفاد البا دا غیرات میں چکم دریاب راو تیلے دا دریاب بیوزل سراس پن بربند کی نو حضرت تو آئی دیتا منی دیکھے گئی مگر کہ حاجت پی دوگان دیتے سی پی من پر دی حدیث نو کوئی نہیں چیزی سمت لگ دی چکل دو بایتا خلق لار آدام آلون ایرار آر کور کی ٹیوی لگی نو مگر پا مطلب پوشو چی مطلب دا حدیث داو چی اوزل دا دیا لاتے نو سراس پن برسی رسی لکہ اسی برسی رسی دی نو تاس از دی مال لمدی دا مال با غلط وی پا حرام دائی کی بلگی مونگو قتل چی دو بین راجین بغیر دا تکبر نا بغیر دا چینی نا بغیر دا حرام تو نا بلسنی نو اقرار ورکر لوی غم پیخ کی سمودہ مستیو کی نو بے اقرار ورکر سم نو خیچ پکی دا غیر حدیث دا مطلب
چه دغا مال ده سود نده برکت نده آغا مال چه او گٹه کور که اخپل دکان که نغا ده برکت ده دغا مال که بخیر و برکت نده مانای دغا چه خواه با مال برسیر که بخیر و ببرکتا نون با ده دلگون و لکونی اس بینی نتیجه بدازین بخیر و برکت سی دره که او کره می نه یو سری اگای غسته اگه کلی که چه غواره اگای را ری اگای یو بوده خدا رو آتا و یه سری اتا کمکل نی و هولی و چرگان طول دوبای که ناسی نو اگای سوکوا چهی خدا طول دین تروانی دی بدفیدی کهی دارنگی بعض سینماگان تل دی پیسه دیری دی دین بزاد بیزت اکرا و ببرکت اکرا اده خوشحال اگه اگه دو بای بازی دخل کنا اخلی لاول حدیث ده سروت سیزونا ده غینا سیزونا چه خطاشی ده دین ده اللہ نا ده دلیل اوینی دین ده اللہ توقع موزن بینه کئی ادا کسان روی عذاب وارون که دوا آلات واغستر اللہ بے خوارج دلی لکی اکل آئی چولو تیشی پلی دمونگا چنا نواوری راست کنکے تبوائی چنی دیوری دلی نو قرآن تا خوش دی نور تا خوش سشتے اتبوائی چی غگونو کی درن واردے نو زیر ورکا دی سور تا پاداب درناک مالدار شا اس ازگار ندے ملزم نرازی دین تم ندے ازگار یقینا کسان تیمان الارب کتاب عمل حکم ایک مطابق دی کتاب نو دیل جنتون از نعمت تی ہمیشہ بھئی پدے کے وعدد اللہ رشتیا اللہ غارب حکمت والا رہے پھر اکیر دی اللہ اسمننا بے دستننا دوینے دی اللہ دادو قدرت رب العزت پر خود حضرت زید چکم تقریر کو عرب ہوتا در دیست نفق کے نارق کل تقریر کم داوی لیو وانت اللذی من فضل من و رحمت باعث تعالى موسى رسولا مناديا فقولا له فاذهب وهارون فدوا الى الله فرعون الذي كان طاغيا وقولا له هل انت دعوتا دانور طرفه وقولا له دعوتا وائن سيد عثمان عظمك تعطيلا كريدي وقولا له من يخرج شمس زهوتا دا اثار نو سوکا ہوکی فیت الزمام صد من الارض زراحیا دا زمکا چی تو ہوا اتی تسبین اکرا دا سوک پیدا کئی وقولا لہو میم بطل اشب فرو دا سوک زرگنی فیس سرا خدا چی زرگنی کی فیت الزمام صد من الارض زراحیا دا زمکا چی زرگنی شوی دا چا پیدا کری دی پخوانو حق پرستم دا دلال پیش کری و بے وکوفا دا اللہ قدرتون دیر کر اور آغد نعمتون انکار دیو کر پیدا کری دی اسمانو نظم کو یو ذکر کے بل بقیاس کی کلا بے جستنونا تیوی نے اغردو دی دی پزمون کی کی قرونا سجرکو نوی پتاسو اخواری کری دی پدی کے حضر نصر اور امون دے برنو بو نڈکو مون پا دے سرا ہر جوڑا خیستا کریم خیستا کریم عزت مندہ داچہ پیدا کر چرا تکر تلے جوڑے سرشن خواگا تا ہو دارا لچا پیدا کر نتا دا پر خدر بدبختا دا پیدا اشتا اللہ دے نو قیماتا سپیدا کری دی آخر کو چرا مدد کوئی بید اللہ نا زمان زمان خواہ عرص کو رشی زمان دخواہ دلیل دارے نتو تکم را مدد کے آغا بابا آغیر اللہ نتو ماتاو خواہ خون سپیدا کری دی سو خو خواہ کرن نتوان تغل جمشیو خلق کی موسیٰ روزانہ موجزے خی آزمون فصل اچھم نتوم سمجزا خوخایا آغاتو چرا مدد کے ناغت ہوای چلو نے باران خوکی نفران جراغ اکرا دیرا شیطان تا چا
تیرا سا پردہ خورا والا نو شیطان شیطانان راوستا نو زمین سا نچا چا پیر فسدن کے بولو کرو نتیا دے اکرو نو نتیا سر خوشی اچی جی نو چی درد تیرشو نا اوچشو نو خلق رو تیزا تا پلے بارانو ای کرامت ولی ما عجب است گر بشاشی دے گفت باران شو زمان دے ولی دا خلق کرامت تے کی نتیا دیو کی نو گر کی باران نوارو ای کرامت ولی ما عجب است گر بشاشی دے گفت باران شو دا زمان دے ولی خلق کرامت تے کی مشیو کی نتیا دیو کی نتغذ کرشمہ خوخ ہے کنا کوئی کرتب دیکھا کوئی کرشمہ دیکھا تو چوائے بابا دا کولی جنہ سے کرشمہ خوخ ہے کنا دا سیوا دینے چی مجیدی بوزی خدا لڑا بابا دا مجید لڑا دائی کرامت تے آل تکے ملانا پیرا کنی دیو جنہ بیدتی ملا جی کم کلی کی دو جنگ بڑی دی آل شیر دو پیر نا پیرا کی دی نوچی پیر کم علاقہ کی نو خلق بخوار دی اما باغی کرام کردے بیا زکا بیدتی وی علیکا زوان ظلمے سرے زان عزیز سر زرک نگے کرے وی پلاد میں پو در ناوڑی نو علیکا پلا نہیں جنہیں میار لیدہ ساتھ ای قتل وی خیی تائید برا لونکے کون در تائید نو تائید بہت کی نمبر آگے تو ہوئی کہ تو کو جوڑا نہیں بابا لگا رشا زان سرا سوسا آدھو تو ہوئی تم بابا لگا رشا نو زیارت بانگا افیس ما پرمو کتاب پیش کرو در مل عبد المومن نو دوارا بلاشتی سب اوکری اس کی ایو بل بہت گوری نو مسید بشی نو دے بل اوڑی رو آخری نو جنگ بجوشی دار بیتی کار دے نو پا جنگی اختر کر تعویز دیکھ رہے ہو کنا اور مشرک پیر تھی نیوتا بوئی یردا پلانے سرے تاتا خنگوئی وئی خجی اور زمان پی شکرہ غلے دے اور اگتا بے اول پلانے تاتا خنگوئی ندے بے اول تا پترس چیزا سی ندے برا جی بل چا سیبا خور اشتیارہ سا خبرہ ما سرے خبرے بند تھے نیوتا بوئی زان لون ساتا انو سیب سنگو ساتم پیسی نیشتے در بکم پیسی کله بهر کې نه دی وي میچ نه میچ پسنه زمي کې پس او کومارو چې نه ته کې نه پاره دی راکي نو ټوپک به واخلي نو ابل وای وې ځم ته لا فوټو پکوا غوسته نو پیر باغ ته وای چې ټوپک هغه څه ما تا ته نه ویلي نو هغه له بم ټوپک واخلي نو داس یو وای نو چې کوم ورشي نو هغه برای چې پیر سیوا سره یو وای زمونږه نو پکې پیسې به نه نو دی وای وکیل انا ابل بوئی چو مالا پیسی نو ابوئی چو اگا نیتا کو دمانی زیر سیدو جری پتے با زجری سکون نو پتے با دنم وقت دیگا نبا مو اگئی پا جنگ اختا چو پتے با دیو اپسی دا سی بل بولا گئی بل بولا گئی نو چلا سر کارا تیری کی نو پیر لین لاتی پا عمل کے دا آگا دا جیداز پتن لگی اوگے نو در آگلی لین لات بئی دا رنگی اگا مولا پا جنگونو با اختکری تالو تاریس کو مطالب کن دا دا پیر دا ملاکار دے او دا پا خانت نیدی پوا دا رنگی علکت اسا کریخ مغوخ ہے خادا خلق اللہ دادا اللہ دی دلائل پیرائش نو خیماتا اسا پیرا کر دیا خلقو چی بید اللہ نا دی بلکہ ظالمان پا گمرا اثر گھنگی کی دی مطالبہ را دلیل شوا عرض شوا نو اوس دلیل نقلی اتاقیق والکرم و لقمان تا پوہ پوہ دعوہ چی تابداری کوا دا اللہ شکر دا اللہ نعمتون اخرائی استادی اچاچی شکر رکو نو شکر رکو قلدان لگا اچاچی کفر رکو نو اللہ کنی دے استادی لشے ما آگرا دا پوہ ورکڑیوا لقمان مختلف روایت تی بعضی وی غلام مالک ورطرے خرگا و خرارا نو آگا جبا ادرار آرد بل ادر تایی ترسا و حر آرد نو جبا زیر آرد و ایتا پروتی او که چی داولی رداد بارا چی فاضیشی نو دینا خوفشی نیشتی چی دیو سری در خشی با ایمان او جبا خشی در اللہ پی کتاب
نظرنا بہتر شئی نشتے او کچری دا دوار ناکارشو ذرن ناکارشو پناکار اخلاقو عجب ناکارشو پناکار الفاظو نو دینا ناکار نشتے لسان الفتا نسون و نسون جنانو سریتی نیم جبلا نیندر فلم یبق اللہ سورت اللہ موزمی نو پاتی غوخی روکی شیخ و خرکی مشتے انسان کو پا جبا پدر دے اصو کوئی دار بقایا دا عادنو خود علیہ السلام و سلام چکلا وفات شا نو آغا آدیانو چی مسلمانان چی کمو نو داغین یو لقمان ادا دیر پخوا سرے دے نو لقمان دوی تا دے ادر پنور تو دوی تا ہمیشہ پلار دوی تا آشے خیچی سو فائدہ منی سی پنور کو اے بچوریا یہ دے محبت اندر تصدیر محبت اے بچوریا شرمو کو دا اللہ ترا شرک ظلم دے لوئی رنبائی نسخہ دا خیلے و شرکو نکی حکم کردے من انسان تا کمور اپلار حملت امو بارکڑے و دلمو وانن پا کمزورتیا سرد کمزورتیانا سورہ کی حمل جاتی گی نمور کی ضعف راجی وانن دو تاہینو وحنا سستیدہ کمزور کی لبدا پا کمزورتیا سرد کمزورتیانا سورہ کی حمل درنی دو ندو کمزوری دا او بلتن دو پدو کارن کی دے پورا دامے ہوئے دے تابداری کوا زمان آدمون اپلار اما تجرات لن یو حق دخوای اگرم حق دوالدین اکو کوششو کی مون اپلار پدی خبر باندی چی شریک ماتر آگا چنیشت مدلیل خواہ نگیر آلی گلی خواہ نگیر آلی گلی مون اپلار دی مجبوری پنے کمل دی جہاد نرے منی کئی نداو کفر تجرسی وای نزو خزم مل کافر اغسرے نزو اخام خازم نو کار پلار امور دی منی کئی نمو منی کئی گا ہاکا یک سوئی خب استرائی داداو لگو خرارای مورا پلار کم منی کئی نمو منی کئی گئی امو منی آتی دی امو یرتیا کو دی در دنیا کی خواہ الفاظ ورطا نرمو ہے او تا پیشا دلال آچا چرازی ماتا ماتا جی راتلن کوئی حکم تازل ہے پاکشی باندھے چی کوئی اے بچوریا کوئی نیکیستا پا مقدار دزانے دوری نشید نیکی پا دن دگٹے آسمان کی آزمہ ککے را بری اللہ را بری اخرائی بدل عجر دل چی مطلب دار اخرائی عالم ہوگا دل مقفیات اللہ بارک من خبردار اے بچوریا پابند جادمون اوینا کو دا توحید امنی کو خلق دعوشینا چی اللہ تنجی پسند منکر معصیت ندرے دے کم شیط خرائط نا پسند دے منکر دے منکور ندرے چی دین کی نی ناغم نکو اصبر کو پاہشی باندے چو رضی دتا تا دادے دار امورنا چی پدی باندے پاکوال شرے دے من الامور المعظوم دا اخلاق دا امور ندی چی خلقو پدی قصد کرے دے خلقو دا پاکر کری دی اما رو مفل دا خلقو نام گرد دنیا کے مست اللہ دوس نری ہر حیرانات متکبر اگر میں نکل توا اپس کا آواز بد آوازنونا آواز دخار دے لقمان پخبر وصیت کے اول سو سیزون بیان کلی بعض مناہی دی اباد عوامر دی پس مناہیو کے لا تشک باللہ لا اللہ ترہ سو شرک نکے داونو اچھلے مارک لے نفع لے یو دیم فلا تو تیمو ما او نمانی پدی بارکی دی چا کفلار وی کمور وی لا تو شرک و لا تو تیمو امو منا پدی بارکی دی چا دار سوک وی نو دی بارکی منا یو توحید بیانو لیکن چان امو منا آدیم و لا تو سعیر خرد کر الناس مخمارو دخل کنا متکبر مگزا بند بن جا بندہ شا زانتا بندہ واجز ہوایا بند بن جا بندہ جوڑ شا اور سلورم
ولا تمشي في الارض مرحا اذا بندوں نے روانیا اگر خان میں جڑے گا جزان میں دیکھ کر خان جوڑ کرے جل سم کا کوئی سم کا اپ حق کے منل جام کا دائمن آئیو اوامر کے ہوتا ہوئی اوامر کم کم دی یو تو انیس کرلی ولی والد ایک شکر ہو کا دا اللہ ان توحید بیانو اول توحید بیانو دا اللہ چگواہ یو اللہ رے مددگار یو اللہ رے کارساز دا بیانو ادویم وطب سبیل منناب موحدین سرایا دویم امر جی گئی وطب سبیل منناب روان یا آجا لرا کیا غیر قرآن درس گئی دا اللہ جن گئے نہیں نہ اس دے نہ خلاف ہو کا منگا دے جماعت کی نہیں منگا بلیو لکا دا دا قرآن امر دے واسبر نفسکا معلدین ایدون ربهم بالغدا زان کلکا خلق و سرا چلا مسئلہ بیانی نہ اس دا زان لبے لگے جوڑے دی سر بنے نو ایدہ قرآن منون کی نو قرآن منون کی چرت دی دارے چھے سو شر کئی سو کفر کئی سو خلاف کئی وما وجدنا لأسرهم من آخر وإن وجدنا أسرهم لفاسقين ان کو چاہے کہ پورا قرآن منون لیدن زیاد من بیمانو لیدن قرآن امر کئی وطبے سبیر من آناب دابا بل جماعت جوڑو بل چاہ سر بکی گو جرگبا کن خبر بکون قرآن کے سنکے امر بے توحید کئی مدام رکھنگے امر پا جماعت کئی چھ دے مسئلے دا اتفاق کئی مال لگوی مرگری اوشی نہ بیلشا کس نے اموخت علم تیر از من کے مرا آقبت نشانہ نکارے او کلا چھ دے پو اکم نہ بیابا خلاف شروع کی اعلم حرمات کل یوم فلم اشتد صاحب حرمان تیر اندازی اور تخیم نبی زمان مخالف جور کی دا جماعت خن رے ادا دا سکو فلانی سر کیجو وطبع سبیر منانا او خرائز اگر او پیشیشتے کنا خرائز فتا پوس کئی کنا ندیم امر انشکر اشکر امر دے اتبع امر دے اور دیم امر اقیم الصلاة تابدار سے گا دا اللہ زانتا مزمکا جمع ترازا نو دا جمع فضیلت تیو پوری شوئے لے دے مطلب در جماعت کیوں سے گا درے سلورم وامر بالمعروف اوینا کو دا توحید اپینزم ونا امر دے امر کئی دا آمن کرنا اگا بدعات و شرکیات نانا جے شیخ پلیتا اخلا پڑا بیتن جا بیرات بکی خلق با دائرے رسکا ترہ انڈی گی جنازے نے پر کو دعا کئی زیارتوں کی بزی توسل بکی ادھے ان کو مناستے وانا للمکر تا دائرے لی خدا پینزر نمبر لوگوں نے ساتھ لے کل چدا کئی نو خلق برتک اندر کئی نو شپاگم وصبر علامہ صحابک نو کلکو سے گا فاغا مزیبت چی پناہ للمکر کی در ترسی اشکر اتبع اقیم الصلاة وامر بالمعروف ونہ عن المنکر واصبر شپگم واصبر علامہ اصابت دارنگے ابیا ہم وقصد فی ماشت درمینت التوا درمینت السمانا پنیغ الارد سنت روانیا علتوی برابر زا درمینت زا یعنی ملکی ناوما غلط زا دامانا وم وغض من صوتک اپس کا آواز سمانا هنگ اما تکبر در بعد خلق و قراتم موسکی داسی چی تبار اخلاق تامر کئی چی ونا ونا موز انداسی کئی پس کا آواز دفعی مخی پس کا آواز چی بیان کئی تفیر کئی در پنجابی گنینا چی غیرو اثر و دراخت کا عجزیو کا پدے یو لیڈران پوری آگئی دا مارے خوگا کڑی اچھے دا اوٹ اجتی نو لیر پاچ زیرانی لیکن چھے کل اوٹ واخ لی نبیا دا خر آوازی اے لکا بیا کٹے دا نجور کی
بد آواز آواز دفر دے بند بن جا آواز نمت کبھی بندے لقمان سن کے نہ ایمان اصول خیری دی نہ داریں گے معاشرے اصلاح اور داریں گے جماعت تنظیم دادا انبیاء کارو دا حق پرست انبیاء پھر دیا حق پرست پھر دی ٹول یو مسئلے بانے متحد سے اور ٹول من اناپ کی صوفی مشر ارپسی سے داریں گے ٹول دنا کر پابند سے حکیم الدنیا وہ دری رکھ لی نہیں نہیں اللہ کار کے لگولی دی سجی برا دی حکتا اخوار کری دی پتا سنی متنا سرگند و پٹ آس باغا خوار کری دی پٹ و سرگند پٹ سرگند کو دے سرگی لا تیر کری دی اور پٹ کو یعنی متنا پٹ تے پٹ ساتلے ابا دے دخل کنا جگڑ کئی پبلنے دا اللہ کے دے دے دری رکھ لی ولا اودن دے دے دری رکھ لی ابے ذریعے نقلی صورت حج کی رعایت راغل میں منی کرے اکلا چویلی شری تھا تابے شہید اللہ کی کتاب نوئنا منگا روانی پاجی بندی چم مندر مشران بیاد مشران پتہ کئی اور دفرائے کتاب تراشا مسئلہ بیان کا متفق سا اگرچہ شیطان رغواری دے درا پازاب سزا ان کی شیطان رغواری آسو چکی گردن اللہ کا خوشر دارے کے متعدد سنت بھی دیب کثیر مانا صورت بقرہ کے ماں پشکر دو محسنوں نمان گولے ورے گولے پغر مضبوطی اللہ کا انجام دفعی صدو دے اچھا چی کفر کو اس سری پر امبر کا نغنجن کی تعلق کو خرد دو یو سرے مشرک شو بیرتی شو نتصلا خفا چیئے جماعت نوت خلاف کے نتصلا خفا چیئے ماں پر پیدا من خدای تفلقی دی منتارا تلدی نفوہو گزئی پابانے کے ریپ رہ مسئلہ پر خدا شر ہوکو خلاف ہوکو منگا اللہ تسپر جی اللہ پورے پسینو فائدہ ورکو لگا نراب اکم پتر دارا مضبوط دامات اپرے رہ منگا مخرائط اپرے خوری نی کہ خدا ہے پین سے ہو رہا ہے تے آزاد انغلی اکر تپوزو کی دینا چاپی رہ کری اسمان نظمکن وی اللہ نو آیا دلیل کمانے نو آیا لائق دستائے نرے اللہ بلکہ اکثر خلق نہ پوئے گی اللہ لا تاریدار دی اسمان عمد کی والا اللہ بے پروا ہوتا ہے لشہ علی دفرائے ساجت تے تب بیانوں کا نستاجت سے نہ دفرائے اور غم الکرین اور سات ماں ترہ پیدا اکہ چلی شیعہ گا چسموں کے کی دی دونونا قلمونا ادریا بنا سیائی دی دی اپس دینا ادریا بنا سیائی شی راس بن کی صفات تو خواہ کریمات اللہ رخواہ صفات دو خواہ دو حلولی سے دو حلولی سے مطنو عرطا سپری خود اللہ غالب دے حکمت والا انا دے پیرا اشتاسو اللہ سخا انا پور تکول تاسو خدا سخا مگر پشاند یو ساخ اس تو لگتا چی ساخ لیتا تا سانا را او ساخ پر لگ وقت چیخ لی لگتا سن چی تی یو ساخ لی سان نو دائیں گے اللہ کو لگ وقت ادھر آسان دیا ہوتا اللہ اور عید ان کے لیے جن کے لیے نیوی نے اللہ دن نے کئی اسپا پروس کے دن نے کئی روز پشپا کے اکار کے لگ گوری دین اور اس فوم آئے ٹول روان دی نچری تے مقرر تھا ٹول مسخرات کی نو تاہور مسخرات زمان شرک گردن اللہ کو آجبان جی کوئی لیے جن کے لیے دا بیان دیر پار رہے چا اللہ علاق لبلنے لیے آج رمضت کوئی بید اللہ نا غریبات نفر شرف دعا دا بیان دیو پا رہے کہ اللہ رمضت کی نفر شرف دعا تی تفریقا اور اللہ اوچت تلوی نینی کشتا ہے روانہ رضی آپ کے وفضل دا اللہ چی خیطہ وکا قدرتنا تاکی پریکنی خیلی دا پار دا حرک لگ تا بیدار دا دلال کے نظر آپ کے اللہ منا اکلا چی پرتی دے لگا چاپے پشاند تیرو نچغیو اللہ تا اخاص کی دی اللہ تا گردان مشکینم چی غم بطرا گئی یو اللہ بے رمضت کو نچی اخلاص دیون بیو چی تا نباز درمین نہیں کوئی خوئی اخلاص کوئی او باز منکری اشرف ذکر کی افس پر خیاس کی باز منکری انا منکری کی زما پنیمتنو مگر ہر بیلوز ناشکرا خطار بیلوزا زما ایتنم نمنی اور بے روز بے ایمان دانوئی کے خواہ ماں سر فضل احسان کو
ناغا بیلو دیجی خطار دا خطران رے مانا وعدہ ماتو خلی واجی منگا بسانا دعا قلی نا بیابا زان نا مختیار شی زان نا بیدات و شرکیات شروع شی خطار دا بیمانا دا اللہ خطار اغی توائی چاگا دوکا کئی اور سخت دوکا کئی شدید الغدر خطرنا خطر پر مانا دے جہدم را دی و اغا جحوس کے دوکاں کئی اور دوکا سخت کئی سمانا پخلے او کئی اپکین خلاف عرم نے کئی دیتا خطار وئی اور خطار تا دا بیمانا دوکا باز انا انتار کئی دن پیتنو مگر ہر غدار سخت ناشکر دا اللہ اے خلقو یرے گی جربنا اور یرے گی دا آزاد در دینا کہ بزب اورنے کی پلار دا دوینا انا دید پلار اس سے وعدہ دا اللہ رشتی آگا نظر کچوانے کئی تاثر جند دنیا چی دنیا کی حرام حلال را جمع کے ادو کچوانے کئی تاثر را پا اللہ سر دو کباز غرور دو کباز فعول ان وزن یعنی شیطان شیطان تو کہے چاہیے اللہ عزیزی نے مرسو کہی اللہ بغا علم دا قیامت اور ای باران اپے جنی سے جخیٹو کی جی انا پوری گی رسو چی سبا کئی سبا انا پوری گی رسو چی پکمت وکب امری منصور کی کل بادشاہ شا سلطنت مستقل شنو خوب ہوئی دا فرشتہ اور تداسی کی پنجہ اور تداسی نہیں ہوگا منصور بادشاہی لو ایشیو از دشمن ختم شیو دیکھ پا غم شا علماء سار راو اختا چون چون شی علماء چه تعبیر اس پہی امام و نفهم پا کرا رہے افقہ الناس اگر فقید دنیا افقہ الدنیا شافی چاہتا نوی افقہ الناس وَإِذَا عَتَتْكَ مُزُمَّتِي مِن نَاقِسٍ فَيَشَّادَتِ لِي بِأَنِّي سَادِ کل چه زمان بجی یو ناقص رہتا تا کئی نو دا زمان دا پار گوائی دا چیز کامل ما وَإِذَا عَتَتْكَ مُزُمَّتِي مِن نَاقِسٍ فَيَشَّادَتِ لِي بِأَنِّي سَادِ کہ رسول غیر مقلدین امام و نفہ بدوائی نو دا دیر شہادت تے چنا آغت خلاف اغلول علماء دا امت اغید تقلید پابندی اغا غزالی و راضی اغا امام الحرمین اغلول علماء پابندی نو کیسو پازلان نی نو دلیس نقصان دے و اذا عطت که مضمتی من ناقسن کل اچی او ناقس بایمان زما بارک درو غوی فش یش شیادت لی بی انی کاملی نو دار لی گوی را چیز کاملی افقه الناس اغا امام و بنیفا فقیر الدنیا یا خلا و لرالا از ما رو مرشه ره او پلار می مرشه ره او مالا پشپگ سو روپو کی یو روپای را رستا شاگر یو روپای را کار میراس که امام و نفقلشن ورطا ای گورا استاد پلار کیا را مرشن هنو داغا خدا وا ویاو وی سومن اغیر پچتر واقست اوستا نونو داغا تا رول ملو نو داغا زامنو دا جنکای وی ویاو رسول سین چار سو اغیر واقست چار سو پچتر لڑی وی خدا وا سومن اغیر واقست پنزو سر واقستی تاسو یې پینځیش رونه او پینځی یې ویو نو ستا په کې اوره سي راکا حساب وکړه اف په الناس اندال چې پکې دیو جن مامون چې کله اذربایجان ته تلو هم محدثین اعتراضونه شروع کړو په قاضی باندې قاضی حنفیو کردی په خپل تاریخ کې ذکر کړی دی په قاضی اعتراضونه وکړو چې تاسو حدیث نه مانی نو قاضی غلی شو مامون تپا تولا گیرا او علماء را وقت دیرا لول علماء ویتاس سوئے دی دی کہ امام ابو نفر در فقی خلاف کئی نیو مسئلہ پیش کرا ویدے کہ سوئے حدیث سوئے
نو قل قلشا نو مامون جار دس احادیث سلوستن دس سند اوی دا جار دس حادیث داوی امام ونفهم داوی تا سو حدیث او پاگی ڈالا که نظر ابن شمیل امگو نظر ابن شمیل نبو قاید استاد استاد دے جسے بویش آگر مشہور امام محدث امشہور نبی نو مامون اغیط اوی لو لا حاضا لا جاو تکم پتا بودا در کنوی تالوی عالم نو ما بطول تکم دو تاسو د امام په فقه نه پوهیږئ چې په اعتراض کوي لولا هاذا لا جاءتكم کدا نه درکې نظر نو ما ټول ټکولې تاسو یې لمنه نو امام ولي فهم نو منصور یې په دې ډول فرشته داسې کی نو یو یې صرف ستا پنځه راځي جن نو بل وینا ستا پنځه استه نو بل وینا پنځه میاشتې نو بل وینا پنځه کال دی امام اونی فقلیو نو منصور تا پوست کوئی چه تسوائی ویزر ری خلاف پاند وی بولی تسوائی ویزر داو هم که فرشتہ تا دا تنبیح در کئی که ملک می در کئی دنیا خدا پینزو سیزن که گوڑ دخلو نسا دے لازم آجی آغا پینزو چی صورت لقمان پا آخر کی دی یو علم دا قیامت ازنه چی دی که گوتی وی ان اللہ اندهو علم سا یو ادم وینزل الغیث علی گمباران وقت چاہتا ندے معلوم علامیش تے منگوئیو اللہ رحمتون و بارانو کی علامہ دے رہ دے گلی دا دعا ویعلم ما فی الارحام اپو جا پوڑے کہ خیر کے بسی چن فوق رولشی ندین پتنی چا دین نفسین بسی جوڑی جی کتوائی داکسر پوئی جی نعاف آلے جی بچے جو شوئی نفسین نفی کی درے وما تدری نفسون سلوڑ ما را تکسیب غدا وما تدری نفسون بیعیدی اردن تموت دا پینزو و دا پینزو که گره دخلون که منصور نو علماء تیوری نتولوی خطابی دیو فرشتیا لکه دا اصول دا مغیبات چیزی نبار سچه پاتی نشد مطلب اصولی بیان کر مطلب دا طول غیوب ما سخدی که دا نفیلی که دا نقصان دی که دا عمر دی که دا رزق دی دا طول ما سخدی آخر کے نقل شرف علم ان اللہ یقین اللہ پولے خبردار مخصوص